ناظرين اسان سڀ دوست هينئر ٿر گهمي رهيا آهيون جنهن ۾ اسان سان گڏ مير امداد خان لغاري، نور محمد بروهي ۽ چيف آف بنگل ديرو حسين ڀٽو ۽ پنهل خان لغاري جيڪو اسان جو ٿر جو دوست آهي ۽ اسان جي دوست مير امداد خان لغاري جا جيڪي باڊي گارڊ آهن اسلم لغاري ۽ رحم علي لغاري اسان سان موجود آهن. اسان هينئر ٿر گهمي رهيا آهيون ۽ ماروي جي کوهه طرف اسان وڃي رهيا آهيون ۽ هينئر اتي پهچي رهيا آهيون. اچو ته ڏسون ماروي جو کوهه. ناظرين هينئر اسين ماروي جي کوهه تي پهچي چڪا آهيون. هاڻي اندر جي وزٽ ڪنداسين ۽ اوهان کي به پاڻ سان اسان ڏسنداسين کوهه ۽ اوهان کي به وزٽ ڪرائينداسين. ناظرين اسان هينئر ماروي جي کوهه جي پلاٽ تي پهچي چڪا آهيون. اسان جا دوست جيڪي آهن ته ماروي جي کوهه تي هينئر پاڻي پي رهيا آهن ۽ اسان به انشاء الله پيئنداسين ۽ ٻي ڳالهه ته اتي راڳ به هلي پيو ۽ توهان کي راڳ به ٻڌائينداسين. ناظرين هي ماروي جو کوهه آهي جنهن مان ٻوڪو پاڻي جو اچي پيو تمام هيٺ کوهه آهي. هي ڏسي سگهو ٿا پاڻي تمام بهترين ۽ صاف مٺو. ادا اسان کي به ٿورو پاڻي پياريندا. ناظرين اسان جيڪي ماروي جي کوهه تي هينئر ميوزم آهي ان طرف اسان هاڻي وڃي رهيا آهيون ان ميوزم جي اوهان کي به وزٽ ڪرائينداسين ۽ پاڻ به اسان وزٽ ڪنداسين. ناظرين ماروي جي کوهه تي جيڪو ميوزم آهي ان ۾ اسان داخل ٿي چڪا آهيون هي جيڪو پٽڪي ۽ شاپرن سان ماڻهو توهان کي نظر اچي پيو پتلو هي بادشاهه عمر جو پتلو آهي ۽ هيڏانهن هن جي ٻانهي بيٺي آهي عمر جي ان جي محلات ۾ ۽ هي جيڪو ڇڄ اٿس ان ۾ سين سونا زيور هيرا جواهرات عمر پنهنجي ٻانهي کي چئي گهرايا آهن ماروي جي لاء ته ماروي کي ڏي پر ماروي جي هٿ جي اشاري مان ثابت ٿو ٿئي ته ماروي چئي ٿي ته اهي شيون مان کي نه کپن ادا عمر مون کي پنهنجي ماروئڙن ڏي مون کي پنهنجي سانگيئڙن ڏي مون کي پنهنجي ڳوٺ پڄايو. ناظرين هاڻي ان وقت ۽ ان دور جا اسان اوهان کي ڪجهه ٽرامي ۽ پتل جا ٿانو ڏيکارينداسين ۽ اٺ جو پاکڙو به پيو آهي ۽ هي جيڪو آهي ته ڪاٺ جو جيڪو ڦرڙي نموني آهي اهي ان تي ڌاڳو پنهنجو ويڙهي ڪري انهي تي ڪپڙا تيار ڪيا ويندا هيا ۽ هي چوريون به ڪجهه موجود آهن. ٻيو توهان کي هڪ ان ميوزم ۾ جيڪي ٿانو عمر بادشاهه جي دور جا جيڪي محلات ۾ استعمال ٿيندا هيا جا رليون جا لونگيون جا انهن جي ڊزائين ۽ هي ٿانون کي اسان ڪلوزنگ به ڪري اوهان کي ڏيکارينداسين هي ٽرامي جا پتل جا ٿانو آهن جيڪي بادشاهي محل ۾ استعمال ڪيا ويندا هيا. ناظرين اسان ماروي جي ميوزم ۾ موجود آهيون جيڪو ماروي جي کوهه تي ميوزم آهي اتي ئي موجود آهيون جيڪو اسان اوهان کي ڏيکاري رهيا آهيون. ناظرين اوهان کي ٻڌائيندا هلون ته ميوزم جي هڪڙي ٻئي روم ۾ موجود آهيون جنهن ۾ شيشي ۾ پنهنجو موجود شيشي جا جيڪي باڪس آهن انهن ۾ به عمر بادشاهه جي دور جا جيڪي بادشاهي محل ۾ ٿانو يوز ڪيا ويندا هئا هي اهي آهن. ناظرين هتي پنهنجو عمر بادشاهه جي پنهنجو پڳ به ڏيکارينداسين جيڪي هن ميوزم ۾ موجود آهي. هي آخر ۾ اوهان کي اسان عمر بادشاهه جي پڳ ڏيکاري رهيا آهيون جيڪي ان دور ۾ پنهنجي هو پائيندو هيو. ناظرين هن مهل اسان ماروي جي کوهه تي ۽ پنهنجو ٿر ۾ موجود آهيون. اسان سان ڪجهه اتي سنگر ويٺا آهن جيڪي فنڪار آهن انهن کان به ٻڌنداسين. ادا توهان جو نالو ڀاء؟ خدا بخش. خدا بخش ۽ توهان جو نالو؟ سلطان اسان کي اڄ توهان ڇا ٻڌائيندؤ؟ سائين ماروي جو ڪلام ٻڌائيندس. جي بسم الله شروع ڪيو. او جيڪر هيس ڌاري الله جيڪر هيس ڌاري مر ادا مرل ڪڏي وساري جيڪر هيس ڌاري الله جيڪر هيس ڌاري مر ادا مرل ڪڏي وساري جيڪر هيس ڌاري الله جيڪر هيس ڌاري عمر آ اوڙي رات اڌاري عمر ادا مرل ڪڏهن وساري جيڪر هيس ڌاري الله جيڪر هيس ڌاري عمر ادا مرل ڪڏهن وساري عمر ادا مرل ڪڏهن وساري. هي جيڪي ناظرين هي جيڪي فنڪار آهن ماروئي جي کوهه تي موجود هيا خدا بخش ۽ سلطان جن اسان کي ماروئي سر ۾ هڪ ڪلام ٻڌايو وري به انهن کان اسان ٿورو هڪڙو ڪلام ٻڌنداسين ته هاڻي ڇا ٻڌائيندا اوهان. سائين مائي ڀاڳي جو مشهور گيت آهي لوڪ گيت توهان کي ٻڌائيندا آهيون. مهرباني. او کڙي نيب ڪي نيچي او کڙي نيب ڪي نيچي او تو هڪلي لتوڙو بٽاڙو مانا ڪندي مندي ديکلي کڙي نيب ڪي نيچي کڙي نيب ڪي نيچي او تو هڪلي لتوڙو بٽاڙو مانا ڪندي مندي ديکلي. مري ادا دل جي اٿ ۾ اڪير اي مارو رين ڀلي مري ادا دل جي اٿ ۾ اڪير سي مارو رين ڀلي سانگڻي مانجڻي اي جڻي آيلا مري ادا دل جي اٿ ۾ اڪير سي مارو رين ڀلي مري ادا دل جي اٿ ۾ اڪير سي مارو رين ڀلي.